حصريا على بنات نابل FM. قصة شعرية. صوت الانتاج والتوزيع الفني السوري بالزور. مو كل واحد مثل عشق هو يعشق مثل نوفا، ما يلقى والله ولو يزهق. انتي اكلها خليني انا احبك، تقول لي ارجع ابويا والله يشلك. هسه اني استنى من عدها هاتف، بدها تقول لي شنو عندها سوالف. حصريا على بنات نابل FM.